السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ فقال الملأ الذين كفروا من قومه ما نراك إلا بشرا مثلنا وما نراك اتبعك إلا الذين هم أراذلنا بادي الرأي وما نرى لكم علينا من فضل بل نظنكم كاذبين۔ قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي وآتاني رحمة من عنده فعميت عليكم أنلزمكموها وأنتم لها كارهون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بیل و برات و براہندگان و مئے مہروان و غمواریں مات و گہار و مئے چک و اولاداں۔ انسانی زند ءِ شر و گندگ ءِ قصہ و گپانی ظاہر کنگ ءَ ورند پہ عبرت ءَ پدا سیدنا نوح علیہ الصلوۃ والسلام ءِ عمل و آئی دعوت و آئی قوم ءِ راہ و رفتار گوں اللہ ءِ رسول ءَ بیان۔ ادا اے خبر دیما کیت کہ نوح علیہ الصلوۃ والسلام وتی قوم ءِ تہا ات و آیانی گوشت کہ ألا تعبدوا إلا الله، عبادت و بندگی ایوکا اللہ ءِ حق انت، گڑا شما بغیر اللہ ءَ دگہ کسی بندگی ءَ مکنے۔ و گوشتنتی، إني لكم نذير مبين، دومی، إني أخاف عليكم عذاب يوم أليم۔ شمئے بابت ءَ من ءَ ترسیت یک انچیں دردناکیں روچے ءِ عذاب ءِ بابت ءَ کہ آ عذاب وقتی کہ بیتیں، آئی درد چہ شمئے جان ءَ و چہ شمئے زند ءَ ہچبر در نئیت۔ قوم ءَ چہ جواب۔ فقال الملأ الذين كفروا من قومه، نوح علیہ الصلوۃ والسلام ءِ قوم ءِ کافرانی ڈلگیں مردماں، میر، معتبر، کہدہ، کماش، سردار، نواب، مزنیں دولتمند، مزنیں نام و تواری مردم، یعنی ہرچی کہ ڈلگیں مردم اتاں چہ کافراں، ہما کہ اللہ ءِ رسول ءِ نہ منوکانی تہا اتاں۔ اشاں گوں اللہ ءِ رسول ءَ گو کہ چی گوشے تو؟ ما نراك إلا بشرا مثلنا، ما دگہ چیزے نہ گندے چہ تو۔ چہ تو ما ہمے گندے کہ تو مئے پیمیں یک انسانے ئے۔ تو مئے وڑیں انسانے کہ بوتے، مئے و تئی درمیان فرق چی بوت؟ یک۔ وما نراك اتبعك إلا الذين هم أراذلنا۔ دگہ چیزے ہم ما نہ گندیں بغیر اشی کہ آ کس کہ تئی ہمراہ آ مئے چاگرد ءِ ہما نیزگار و گریب و کپتگیں مردماں، بے وسیں، بے دریں کہ دگہ جاہے کسے آیاں پہ وتا نہ چنت و نہ زوری۔ اہتہ تئی کش و گورا جمع۔ یعنی ہما مردم کہ دگہ کسے آیانا پیمازی و ہیتی ءِ جستا نہ کن، تئی ہمراہ ہمایا۔ و دومی، بادي الرأي، اے دراہ ہنچیں مردمان کہ اشانا دگہ عقلے و فکرے و جہلانکی و بصیرتے اے پیمیں نی کہ ہرچ خبری تہ جہلانکی ءَ ایر بکپنت و بزاننت کہ اے گپ ءِ حقیقت چی انت و چون انت۔ پمیشا اشاں تئی سر ایمان قبول کرتن، تو ہمے گندے کہ تئی کش و کرا یک رمبے مردم ہا۔ مردم اینا، مردم نعوذ باللہ ما ایں کہ مال مئے کرا، اقتدار و اختیار مئے دستا، نام و توار مئے۔ اے بوت طبقہ، ہما طبقہ کہ برز و بلندین و دراجیں دستی ءِ واہندیں طبقہ۔ اے بوت سیدنا نوح علیہ الصلوۃ والسلام ءِ جواب دیگ۔ و آئی مخالفت و دشمنی تہا اولی صفا اوشتوک۔ اے ہم بوتا۔ نوح علیہ السلام آرش گوشت، وما نرى لكم علينا من فضل۔ وتی چاگرد تہا شمئے بابت ما چوشیں فضیلتی و چوشیں مزنی و چوشیں بودے و استعدادے نہ گندیں کہ شمارا اے چیز بابت چہ مئے چاگرد ء یک نمایاں ترین و ڈلگ ترین جاہی ء اوشتارینی۔ اندازہ جنگ بہ بی کہ شما شرتر و ما شرتر نہ۔ یعنی گندگ ہمے بی کہ مئے چاگرد ء تہا شرتر ما و نزورتر شما۔ گڑا اے صورتحال ء تہا ما چون تئی کرا بیایں؟ ما نراك إلا بشرا مثلنا۔ بید اشی کہ تو مئے پیمیں یک انسانی ئے، ما تئی تہا دگہ ہچ چیز نہ گندیں۔ و تئی ہمراہ اشاں، تئی کش و گورا نندوکیں مردم اشاں، آ کہ تئی ہمراہاں، اشانی کمال اشیں کہ بے علمیں مردماں، نازانتیں مردماں، و ہنچیں مردماں کہ کسے گناہاں ہور ہمراہ بوت نہ کنت و نہ بی، بس گنداں دگہ کسے آیاں جست کنوکے نیاتکگ انت یا۔ نوح علیہ السلام اش گوشت کہ بل نظنكم كاذبين، مئے و حقیقت خیال و مئے لیکہ و مئے ترانگ ہمشی کہ شما دروگ بندے، نعوذ باللہ۔ اللہ رسول، نعوذ باللہ، اللہ رسول دروگ بند و ہمے مردم کہ پہ ظلم و جرم و خیانت و شرک و کفر زند گوازیناں، اے بوتن راست۔ قال يا قوم، اللہ رسول وتی قوم را گوشت، او منی قوم، چی خیال شما؟ أرأيتم إن كنت على بينة من ربي، بچارے اگر منا چہ وتی رب گورا دلیل و حجت بو، ما اے حبرے کہ دعوی کناں چہ وتی رب گورا منا ثبوت و دلیل ہم گو، وآتاني رحمة من عنده، و منی ربا چہ وتی گورا منا یک فضلے و مہربانی داتا کہ منا اللہ وتی رسول و قاصد کرتا و اللہ اے رحمت گوں من گونیں، کسی کہ منی ہمراہ بیت، آ اللہ رحمتانی حقدار بیت۔ من حق سرا، شما بچارے کہ من حق سرا و چہ اللہ طرفا منا رحمت ہم گوں، بلے بدقسمتی شمئیگیں کہ فعميت عليكم، اے حقیقت چہ شما چیرے، شمئے چم و نظر نہ۔ اللہ ہمے رحمت و ہمے فضل کہ اللہ رب العزت اشی ذریعہ یا منا رحمت کرتا و پہ بنی آدم دیم داتا۔ چہ شمئے چماں اندر ایں ہمے گپ۔ گڑا چی خیال شمئے؟ أنلزمكموها وأنتم لها كارهون۔ کہ ما شمئے سرا پزور چٹی کنیں وتی ہمے ہبرا، شمئے سرا برمشیں ہمے ہبرا، و حالانکہ شمارا اے ہبر وش نہ، گڑا شمئے نصیب خبرے۔ اے چیزا بزانت کہ یکے کہ من چہ اللہ طرفا پہ دلیل و حجت، من اللہ چہ وتی گورا رحمتی داتا کہ شما آرا نگندے و پہ زور ما اشرا شمئے سرا بر نموشیں وقتی کہ شمارا دوست نبی۔ باقی شمئے شر و گندگے فیصلہ اللہ دستائیں۔ و دیمتر آیتانی تہا ما شما چی گندیں کہ اللہ رسول گوں وتی قوما چی گوشی، تو قوم گوں اللہ رسولا چی رویہ و رفتاری روت۔ مرچی دیوان ہمدا آسر بوت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.